ٻنهي سندي ڳالهي رازق آندي راس، تنهن عشق کي شاباس، جنهن محبتي ميڙي. تون حسن هجين، مان عشق هجان، تون سون هجين، مان ورق هجان، هر وقت اها ئي سوچ رهي، تون سمنڊ هجين، مان غرق هجان. واھ. غلام رسول غرق صاحب جي فن، فڪر، سماجي شعور جو گهڻ رخو گهڻ رخي ڪردار تي ڪجهه ڳالهائينداسين. ڪافي دوستن ڳالهايو آهي ۽ تمام سٺو ڳالهايو آهي. سنڌ جي تخليقي تاريخ ۾ ڪجهه نالا اهڙا آهن جيڪي رڳو پنهنجي ڪم ڪري هليا ناهن ويندا پر پنهنجي دور جي فڪر، فن ۽ سماجي سجاڳيء جو نئون رستو به مقرر ڪري ويندا آهن. غلام رسول غرق اهڙي ئي شخصيت آهي. هڪ فنڪار، هڪ شاعر، هڪ ڪارٽونسٽ، هڪ اسٽيج ڊزائنر، هڪ ادبي منتظم ۽ سماجي شعور جو اهڃاڻ. پنهنجي اڌ صديء کان وڌيڪ سفر ۾ هن شخص نه صرف پنهنجو نالو روشن ڪيو پر سنڌي ادب ۽ فنون لطيفه جي دائري ۾ هڪ اهم حوالو بڻجي ويو آهي. پاڻ ڪيترائي دفعا سنڌي ادبي سنگت سنڌ شاخ ڪوٽڙيء جا سيڪريٽري، ڪائونسلر، ضلعي رابطا سيڪريٽري رهي چڪا آهن ۽ مرڪزي اليڪشن ۾ سندن اهم ڪردار رهيو آهي ۽ سدائين هاڪاري ڪردار ادا ڪري مرڪزي اليڪشن کي چار چنڊ لڳائيندا رهيا آهن. ابتدائي سفر ۽ فڪري تشڪيل ۾ غرق صاحب جي تخليقي زندگيء جي شروعات 14 ورهين جي عمر ۾ ذوالفقار علي ڀٽي جي پورٽريٽ ٺاهڻ سان ٿئي ٿي. اهو پورٽريٽ نه رڳو. سان گڏ اهو شوق پختي شعوري فڪر ۾ بدلجي ويو ۽ فن سندس لاء رڳو تفريح نه پر هڪڙي ذميداري بڻجي ويٺو. غرق صاحب جو مشاهدو گهرو، حساس ۽ تيز آهي. هو سماج کي رڳو ڏسي نه ٿو، هو ان کي محسوس ڪري ٿو، پرکي ٿو ۽ پوء فن جي مختلف صورتن ۾ ان کي پيش ڪري ٿو. اهو ئي سبب آهي جو سندس ڪم ۾ جماليات سان گڏ سماجي سچائي جو واضح نقش ملي ٿو. هڪ شاعر طور غرق صاحب پنهنجي ڌرتي، پنهنجي ٻولي، پنهنجي ماڻهن ۽ پنهنجي وقت جو آواز آهي. سندس شاعريء ۾ جيڪي نمايان خوبيون آهن، انهن ۾ بحر وزن جي پختگي، تشبيهن ۽ اشتهارن جي نفاست، فڪر ۽ احساس جي گڏيل رواني، ذاتي تجربي ۽ اجتماعي شعور جو سنگم نظر اچي ٿو. غرق جي شعر ۾ هڪ اهڙو لهجو آهي، جنهن ۾ محبت به آهي، مزاحمت به آهي، سچ جي بيباڪي ۽ روشني به آهي. هن جو هڪ مشهور شعر سندس فڪري پرواز جو اعلان ڪري ٿو. اسان کي ته ڪاهل سراسر نه سمجهو، اسان کي ته ڪاهل سراسر نه سمجهو، ستارا ڇهڻ کان به قاصر نه سمجهو، عقابي تکي تيز پرواز آهي، اڏامي سگهون ٿا بنا پر نه سمجهو. اهڙي شاعري ٻڌائي ٿي ته غرق دردن کي سجاڳيء ۾ ۽ مايوسين کي اميد ۾ بدلائڻ جي صلاحيت رکي ٿو. هڪ مصور طور غرق صاحب جي مصوري رنگن جي عام دنيا نه آهي، اها سماج جي نقش، اندروني ڪيفيتن، انساني درد، وقت جي چوٽن ۽ علامتي معنيٰ جو وسيع منظرنامو پيش ڪري ٿي. سندس فني مزاج ۾ باريڪ مشاهدو، علامتي اظهار، رنگن جي نفسياتي قوت، موضوعاتي جرئت موجود آهي. هر تصوير ڏسندڙ کي بنا لفظن جي هڪ مڪمل ڪهاڻي ٻڌائي ٿي. سندس ڪينواس تي رنگ رڳو رکيل ناهن هوندا، اهي ڳالهائيندا، سوال ڪندا ۽ ڪڏهن ڪڏهن ڀرپور احتجاج ڪندا نظر اچن ٿا. هڪ ڪارٽون طور تصويرن ۾ ساهه سان گڏ آواز سمائي ٿو. غرق صاحب جا ڪارٽون سنڌ ۾ سياسي ۽ سماجي سجاڳيء جو هڪ زندهه حوالو آهن. هو بظاهر سادي تصوير ۾ وڏو سچ پيش ڪرڻ جي ڪمال دسترس رکي ٿو. سندس ڪارٽونن ۾ سماجي طنز ۽ فڪري ڇهاء، سياسي تضادن جو بي خوف اظهار، سماجي بي حسيء تي طنز، انساني روين جي چير ڦاڙ ۽ جديد دور جي پيچيدگين جو تجزيو ڪري ٿو، جنهن مان صاف نظر اچي ٿو ته هو ڪارٽون کي تکو ۽ تاثرائتو آواز بڻائي بيزاريء ڀريل سچ کي تصوير جي صورت ۾ پيش ڪري ٿو. هڪ اسٽيج ڊزائنر طور روشني، فضا ۽ منظر جو تعميرڪار آهي. اسٽيج ڊرامن ۾ غرق صاحب هڪ الڳ سڃاڻپ رکي ٿو. هي اسٽيج کي رڳو پردن ۽ پس منظر جو ڪمرو نه ٿو سمجهي، پر هڪ زندهه فضا يا ماحول جوڙي ٿو، جيڪو پروگرامن، ڊرامن ۽ ثقافتي تقريبن کي روح بخشيندو آهي. هڪ ڊزائنر طور ثقافتي علامتن جي نفيس پيشڪش، گهٽ وسيلن ۾ به اعليٰ جماليات، رنگ، روشني ۽ فضا جو تخليقي ميل موضوع مطابق منظرنامو ٺاهي وڃي ٿو. هن جا ڪيترائي سيٽ ۽ اسٽيج ڊزائن پنهنجي ذات ۾ تخليق جي تاريخ ۾ ناياب باب بڻجي چڪا آهن. هڪ ڊراما نگار ۽ ادبي منتظم طور غرق صاحب جي ادبي ۽ ڊرامائي ڪم ۾ سماجي تضادن، انساني نفسيات، ظلم جي خلاف بي باڪ آواز صاف نظر اچي ٿو. پاڻ ڊرامائي فڪر، ڪردارن ۾ سماجي گهرائي، جذبات جي سچي ترجماني، معاشرتي سچائي جي بي نقاب پيشڪش ڪندا رهيا آهن. ان کان سواء غرق صاحب ادبي سنگت جي منظم ڪرڻ، نون ليکڪن کي تربيت ۽ ادبي پروگرامن ۾ ڪامياب سرپرستيء ۾ اهم ڪردار ادا ڪندو رهيو آهي. سماجي خدمتگار طور فن کان الڳ اڳ انسانيت، غرق صاحب فن سان گڏ سماج جو به خدمتگار آهي. هن لاء خدمت جو جذبو نه پر فرض آهي. خدمت جي اهم پهلوئن ۾ ضرورتمند اديبن جي سهائتا، علاج معالجو، صحت جي مسئلن تي توجهه، بي پهچ اديبن جي رهنمائي، سار سنڀال، تيمارداري يا بحرانن ۾ فوري مدد ڪرڻ پڻ شامل آهي. هو سدائين اها سوچ رکي ٿو، جيڪڏهن مان نه ڪندس ته ڪير ڪندو؟ هي جملا هن جي شخصيت جو سڀ کان نمايان تعارف آهن. غرق صاحب جي تخليق جو بنياد ڪجهه اهم فڪري ٿنڀن تي بيٺل آهي. گهرو مشاهدو، وقت، تاريخ ۽ سماج جي ڄاڻ، انساني نفسيات جي سمجهه، ٻوليء تي قدرت، علامتي ۽ بصري تخليق جي مهارت ۽ نئون فڪر اڻڻ جي جرئت. اهي ئي سڀ سبب آهن جو سندس هر ڪم ۾ فڪر، فن، ذميواري گڏيل صورت ۾ نظر اچن ٿا. هڪ دور جي شاهد طور هي شخص پنهنجي قومي نسل جو معمار آهي. غلام رسول غرق سنڌ جي انهن شخصيتن مان آهي، جيڪي پنهنجي فن سان نه رڳو پاڻ کي نه پر پنهنجي دور کي به نئون رخ ڏيندا آهن. هو شاعر به آهي، مصور به، ڪارٽونسٽ به، ڊزائنر به، سماجي خدمتگذار به. سندس زندگي تخليق، محنت، سچائي ۽ انساني خدمت جو جڙيل سرمايو آهي. هڪ جملي ۾ چئجي ته غرق رڳو فنڪار نه پر هڪڙي فڪري ورثو، هڪ سماجي درسگاهه ۽ هڪ تخليقي ڪائنات آهي. مهرباني. واه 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 واه.